جݙاں یزید او ظلم عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ کربل توں لا کے شام توڑیں، او جیندے لب قرآن چمیندا ڳے۔ جیندا حضرت سبحان۔ سبحان۔ اڄ میݙا دل آہدے رنگ لڳ پئے چھتن لا بخاری دا۔ بے شک، الحمدللہ۔ تے ہݨ میکوں 2 گھنٹے قاری صاحب پڑھواوے، میں نہیں تھکدا۔ سبحان اللہ۔ کیتے مخلوق حیران کریندا ڳے۔ او منظر ہے عامر درد بھریا، کائنات دے جگر چریندا ڳے۔ او جیندا نانا خدا دا رسول اے، او جیندی امڑی زہرا بتول اے، او جیندی امڑی زہرا بتول اے، جیندا بابا علی مرتضیٰ، جیندا بابا علی مرتضیٰ، ݙتا نانے دا دین بچا۔ جیویں موت مارے۔ سخی حسین دا ذکر سݨ کے آکھو جو ذرا سبحان اللہ۔ ہک دفعہ کھڑا ہتھ کر کے آکھو سبحان اللہ۔ جیویں موت کوں مارے، او پیر میرے میدان گواہ ہے اڄ توڑی۔ اے اذان حسین دی او برکت ہے، اے اذان گواہ ہے اڄ توڑی۔ ہک آ ونڄے تاں ول ݙاڈھے آسے۔ اصل اسے بندے توں اسے تے قاری صاحب ݙو بندے تھیندے۔ لیکن اساں جݙوں ہاں کوں ہیݨے نہیں تھیندے۔ بھاویں ٻڈھے تھی ڳئے ہیں۔ اجازت گھن کے ہک مصرع میں اپݨے بھتریجے کوں، ہک مصرع۔ قاری صاحب کہہ نہیں دے، وقت تو کیوں کرو گے میرے؟ چلو، ہک مصرع، سبحان اللہ آکھو چا۔ ایویں نا، او وسیب دا سمجھ کے وانجھ نہ کرو۔ چاچا محمد خان، توں چا آکھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذوق نال آکھ، بھائی جان توجہ۔ بھتریجا توجہ۔ ہر کہیں دی سرداری ہے۔ اے سارے سردار ہیں، حضور دی آل سردار ہے۔ لیکن اوں سردار دا ہک مصرع پیا پڑھدا۔ سݨیندا آپ وی سید احمد رضا شاہ صاحب آکھے، چھڑی حسین پیغام بھیڄے تے پنڈ اپݨے آپ پک کے آ ڳئی ہے۔ مٹھے محمد ایویں حکم بھیڄے اپݨے صحابہ کوں، ونڄ درخت کوں آکھ تاکہ میری ڳالھ سݨ ونڄے۔ درخت ٹردا ہی ہے، کلمہ ہی پڑھدا ہے۔ درخت کوں پچھے کہیں، تیکوں کئیں آکھے؟ آکھے سردار دا حکم ہے۔ سبحان اللہ۔ توجہ نال ہک مصرع پیا پڑھدا۔ او سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو ڳیاں۔ سرداریاں تے مختاریاں، سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو ڳیاں۔ دلداریاں تے یاریاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو ڳیاں۔ ہک مصرع سبحان اللہ آکھو چا۔ سرداریاں۔ مدفن دے وچ، آخری مصرع اعلان کریندا پیا میں اڳلے بندے دا۔ مدفن دے وچ پتہ وے جیڑھا، محشر دے وچ چھڑاوے جیڑھا۔ ذمہ واریاں تے گاریاں محمد اتے ختم ہو ڳیاں۔ سرداریاں۔